مون کي ماري پناهه ۾ رکجانء، ڪا ته نيڪي گناهه ۾ رکجانء. هي غزل مون گهڻو اڳ ۾ لکيو هيو ۽ دوستن کي هميشه پسند آيو آهي ۽ هاڻي جڏهن اسان جي نامياري راڳيء ممتاز لاشاري صاحب هن کي هڪڙي نئين ڪمپوزيشن ۾ ۽ نئين انداز ۾ ڳايو آهي ته ان جي جيڪا اهميت آهي ان جو جيڪو حسن آهي، ان جي جيڪا خوبصورتي آهي، اها اڃا وڌي وئي آهي. ڪهڙو ماڻهو آهي سنڌ ۾ جيڪو ممتاز لاشاري صاحب کان واقف ناهي. هو پنهنجي مخصوص ۽ منفرد گائڪيء جي ڪري سڄي سنڌ ۾ مقبول آهي ۽ هن کي چاهيندڙن جو هڪڙو وڏو حلقو نصيب ٿيل آهي. زندگيء جي سموري احساسن، ڪيفيتن ۽ حسناڪين سان ڀرپور آهي. غزل جي مختلف شعرن ۾ الڳ الڳ ڪهاڻي هوندي آهي، الڳ الڳ موضوع هوندو آهي ۽ هي به ان ئي انداز جو لکيل غزل آهي، جنهن ۾ ڏک به آهي، زماني جي ستم ظرفيء جو ذڪر به آهي، پيار جو اظهار به آهي ۽ گهڻو ڪجهه هن غزل ۾ موجود آهي. ممتاز لاشاري صاحب ڪوشش ڪئي آهي ته پنهنجي روايتي جيڪو ان جو انداز آهي ڳائڪيء جو ان کان هٽي ڪري ۽ ڪجهه ان غزل جيڪي آهن مختلف شاعرن جا نئين ڪمپوزيشنس ۾ ڳايا آهن ۽ انهن جي ميوزڪ ارينجمينٽ به ڪمال جي ڪرائي آهي ان جي ڪري هي غزل جيڪي آهن جيڪي هن جي نئين البم ۾ شامل آهن اهي يقينن جيڪي ڏسندا ۽ جيڪي ٻڌندا انهن کي پسند ايندا. هن دور ۾ اها هڪڙي وڏي ڳالهه آهي ته ممتاز لاشاري جهڙو وڏو گائڪ جيڪو آهي اهو پنهنجي هڙان وڙان خرچ ڪري تڪليفون سهي ڪري مختلف هنڌن تي وڃي ۽ اتي وڃي ڪري انهن جي رڪارڊنگ ڪري انهن جي وڊيو ٺهرائي ۽ پنهنجي طرفان اهو ڄڻ شاعرن کي سوکڙي ڪري ڏي اها هڪڙي نئين ڳالهه به آهي ۽ سٺي ڳالهه به آهي. هو پنهنجن دوستن سان، پنهنجن شاعرن سان هڪ راڳيء جي حيثيت ۾ محبت ڪري ٿو ۽ هي جيڪي هن ڪلام ڳايا آهن، اهي ان جي محبت جو ئي اظهار آهي. مان سمجهان ٿو ته ممتاز لاشاري صاحب جيڪا عام ماڻهن جي دلين ۾ پنهنجي لاء جاء ٺاهي آهي، اها هنن غزلن جي حوالي سان، پنهنجي نيم ڪلاسيڪل انداز جي حوالي سان، پنهنجن نون ماڻهن کي به جيڪو پاڻ ڏي متوجه ڪندو ۽ اهي ماڻهو جيڪي نيم ڪلاسيڪل راڳ کي ۽ غزل کي پسند ڪن ٿا اهي به ممتاز لاشاري صاحب جي هن انداز مان ۽ هنن غزلن مان محظوظ ٿيندا ۽ اها ئي خوشيء جي ڳالهه ٿيندي.